بابا سوٽ عالم صحيح پيو چوي، جيڪڏهن توهان ادا پنهل جي پٺ ڀرائي نه ڪيو ها ته اڄ هي ڏينهن ڏسڻا نه پون ها. ڇوڪر کي عالم ڪٽي ڪٽي تباهي ڪري ڇڏيو آهي. عالم خان جي پتن کان جان ڇڏائڻ لاء اهو قدم کنيو اٿئي ۽ هميشه هميشه جي لاء بر منهن ڪيون هليو ويو. بابا تون ڇا ٿو سمجهين ته ادا پنهل رئيس اڪبر خان جي پهچ کان پري نڪري ويندو؟ پٽ، تنهنجو ڀاء جيڪڏهن اڪبر خان کان بچي به ويو نه ته تنهنجي سوٽ کان بچي ڪونه سگهندو. هو اسان کي ڏيکارڻ لاء ٻڌي هٿ ڪري هتي کڻي ايندس. امان تون سوٽ کي اڃا به دشمن پئي سمجهين. سوٽ ائين ڪڏهن به ڪونه ڪندو. اها توهان کي ڀل آ. هن وقت جيڪڏهن ادا پنهل کي ڪوئي اڪبر خان جي ڪار کان بچائي به سگهي ٿو نه اهو صرف ۽ صرف سوٽ عالم خان ئي آهي. اها مون کي به خبر آهي پٽ ته تو وارو سوٽ وڏو گرڙ پک آهي. انهن جي پهچ هن زميندارن رئيسن کان به وڏي آهي. پر ڇا هو اسان سان به سچائي ڪندو؟ پر هاڻي ڪهڙو منهن کڻي عالم کي چئون؟ اها ڳالهه ڪر امان، اها ڳالهه ڪر ته اسان پنهنجي لاء ڪا به واٽ ناهي ڇڏي. هاڻي ڪهڙو منهن کڻي هلي سوٽ کي منٿ ڪيون؟ الله ئي نه ڪندو پٽ جو اهڙو ڏينهن ايندو جو اسان پنهنجا پٽڪا عالم خان جي پيرن تي رکنداسين. خدا ڪندو ته پنهل ڪنهن کي به هٿ ڪونه ايندو. بابا اهو اسان پنهنجي دل کي دلاسو ته ڏئي سگهون ٿا پر اها ڳالهه ناممڪن آهي ته ادا پنهل رئيس اڪبر خان کان ۽ سوٽ عالم خان کان پري نڪري وڃي. اڃا ادا پنهل جي ايتري اڏام ئي ناهي جو انهن کان لڪي سگهندو. اسان کي اڄ ته وقت مليو آهي بانو بيگم جا پتا ساڙڻ جو ۽ هن جي دل جي مٿان ڏنڀ ڏيڻ جو. تون ٿي چوين ته اڄ نٿا هلون ڇڏينس، پوء اڄ نه هلندينء ته وري ڪڏهن هلندينء؟ صحيح ادي، جيڪڏهن چئين ٿي ته کڻي هلون ٿا، پر ٿوري دير ويهه ته سهي، آئون پنهنجي گهر جو ڪم ڪار ته لاهي وٺان. هه، گهر جو ڪم، هيء ٿانو، ٻهاري، ڀلا هي اڌو جهاڙو نه ڪري سگهندو ڇا؟ او مائي ڪا بندوق لڳندئي، شل ڪنڌ ۾ قدود نڪرندئي قدود. اڙي اهڙا ڏس هن مائيء کي نه ڏي، اڙجي ويندو جاڙو خانو اڙجي ويندو. پوء خبر اٿئي ڇا ٿيندو؟ ٻيو ڪجهه به ڪونه ٿيندو. جن ڇڏي، ڀوت ڇڏي، پر جادو جند نه ڇڏي. جاڙي جو ڍينگو ئي ڍيري. واهه ادي واهه، ۽ صلاح ته واهه جي ڏني اٿئي. ادا ويهه ويهه، ڪاڏي ٿو وڃين ڪاڏي؟ جتي نه ککر ۾ کڙو لڳي، اتي ٻوٿ پٽرائڻ جي لاء بيوقوف ماڻهو ويهندا آهن، بيوقوف. پر جاڙو خان ايڏو بيوقوف ڪونهي جو چڪيء جي ٻن پڙن ۾ ويٺو پيسجي. ٻڌ ٻڌ، سج لهڻ کان اڳ جيڪي به جوٺا ٿانو آهن نه، آء توکان ئي ڌورائيندس، ٻڌين پيو نه؟ مائي جاڙو ته پنهنجي جان ڇڏائي ڀڳو. ٺيڪ آ، هاڻ تون وارو ڪر ته هلون، اڄ هلي بانو بيگم جي مهماني ڪريون. جيئن ته وري سڀاڻي سياڻيء جو گلو ڪيون. آئي آئي چري ٿي ائين ڇا؟ اها سياڻي منهنجي هڪ سٽ جي به مهمان ڪانه اٿئي ها. ڳچي مان جهلي اهڙا دونڌاڙا ڏينديسانس، اهڙا دونڌاڙا ڏينديسانس جو ٻه سال اڳ ۾ جيڪو کاڌو کاڌو هوندس نه اهو به هيئن نڪري ايندس. پر بيهه، پهرين انهيء بانوريء سان ته ملي اچون نه، جيڪا ائين اڏامي پئي. ۽ انهيء بانوريء کي اڄ ڏسڻ جو مزو ئي ٻيو هوندو. تون ويهه ته سهي، آئون ڪم لاهي وٺان، تون ويهه، ويهه. رئيس کي اسان جي ضرورت ناهي ته ايترا سستا اسان به ناهيون، جو زبردستي وڃي اڪبر خان جي سامهون وڃي ڪتي وانگر پڇ لوڏيون. پوء نڪرڻ جي ڪيو نه، هتي بيٺا ڇا ٿا ڪيو؟ اڪبر خان وڏو سياڻو ملهه آهي. لڪ ڇپ ۾ ڌڻ موڪلي ڳولا ڪندو هو. باقي پاڻ جي مٿان ائين خواري ڪونه ڪندو. راڻا، تو جهڙي راڪاس جي هوندي ڇوري واپس موٽندي؟ هنن جي هڏن جو سرمو به مالڪن کي هٿ ڪونه ايندو. هلڙي سهڻا سائين، الائي ڪنهن جي لاء ڄاوا هو. اسان کي به ته لفٽ ڪرايو. مون سان آهين؟ نه نه ڀيڻ، اسان توسان ناهيون. نه نه توسان توسان. ٿورو بيهه ڪي پيار جا ٻه ٻول اسان سان به ته ڳالهاء. هم، ها ها، ڇو نه، توهان ٻئي هيئن ڪيو، اتي ئي بيهو ته مان موٽي ٿي اچان، ها نه؟ هاء هي رام. استاد، سٺو انهي ۾ ٿي ته پير ٺاهيون. ڇوري جي ڀائرن کي وٺي آئي نه ته کل پٺي تان لاهي ڇڏيندا. اڙي تون چپ ڪر، توکي انهن ڳالهين جي ڪهڙي خبر. مان ڇوري جي اکين ۾ عشق جو عروج ڏٺو آ، عروج. تون 2 منٽ هتي بيهه ته راڻي منهنجي لاء سوکڙي توڙ ڪو تحفي ۾ رومال، ڇلڙو، منڊي کنيو اچي. استاد، پوء ڏس، مٺي ڪونه ٿي کڻي چئي، مٺي لاهڻ جو سامان ٿو چئي. پوء ڇا ڪندا؟ پوء ڇا ڪندا؟ ڇا ڪندا پوء؟ پوء ڇا ڪندا؟ هاڻ بابا ادا نه ڪندا، ادا تون غلط ٿو سمجهين. ادا مون ڀيڻ کي نٿي چئي. ادا نٿي چئي مان نه ڀائو مان ڀيڻ آ منهنجي. اسان جي ٻارن ۾ اچڻو ني. بابا نه پاري سچل آ بابا. ادي راڻي، ادي راڻي. هاڻي ٻڌاء ڙي، جي اسان جي گهٽي ۾ ايندين؟ نه مان ڪونه ايندس. جيڪڏهن ٻيهر آيو آن، اهڙو ڊم ڊم جو ڪارتوس ٺوڪيندوسانء. مان ڪونه ايندس. بيوقوف کي جاهل آ. منهنجي ڀيڻ آ دا. ادي راڻي تو سٺو نه ڪيو آ ڀيڻ. بابا سائين السلام عليڪم. نه عالم خان. بابا سائين ڪا غلطي؟ نه توهان کان ڪا به غلطي ناهي ٿي عالم خان، پر مان هاڻي عالم هن عزت جي قابل ناهيان رهيو. بس دعا ڪر ته مون کي موت اچي عالم خان، موت. بابا سائين الله توهان جي سر بخت ڏانهن خير ڪري. بابا سائين ٻارن جي ناداني جي ڪري توهان جي عزت ۾ ڪو فرق نه ايندو. اها مون کي خبر آهي عالم خان، مون کي خبر آهي ته منهنجي عزت جي مٿان ڪيترو فرق پيو. ٻڌاء مون کي عالم خان، ان ڪميني جي خبر پئي جيڪو مون کي بدنام ڪري منهنجو پٽڪو ڌوڙ ڪري ويو آهي. بابا سائين اهو منهنجو سوٽ پنهل آهي. ڇا؟ عالم خان تنهنجو سوٽ پنهل؟ بابا سائين مون کي قسم آهي پيدا ڪرڻ واري ذات جو، توهان جي عزت کان وڌيڪ منهنجي سوٽ پنهل جي زندگي ناهي. صرف حڪم ڪيو، صرف حڪم ڪيو ته عالم خان کي ڇا ڪرڻو آهي بابا سائين. عالم خان ٻنهي کي ختم ڪري ڇڏ، ختم ڪري ڇڏ ٻنهي کي. ڇا؟ نياڻي کي بخش ڪونه ڪندين؟ جنهن منهنجو ڪنڌ جهڪائي ڇڏيو آهي، مون کي ذليل ڪري ڇڏيو آهي، اڙي ان لاء تون بخشش ٿي گهرين؟ ها اڪبر، پنهنجي ئي جگر جو ٽڪڙو آهي، جيڪو جسم کان الڳ نٿو ٿي سگهي. عالم خان، تون وڃ. ٻڌ، جيڪو ڪم چيو اٿمئي نه، جيترو به جلدي ٿئي ڪري ڇڏ. ماري ڇڏ ٻنهي کي. وڃ. جي بابا سائين، جيڪو حڪم توهان جو. اهو ئي وقت آهي اڪبر خان سان همدردي ڏيکارڻ جو. جيڪڏهن توهان ائين ئي گهر ۾ ويٺا هوندؤ ته پوء اڪبر خان جي دل ڪيئن کٽي سگهندؤ؟ وسائي جيڪڏهن هن وقت مان پنهنجي ڀاء اڪبر خان جي سامهون سڄو سون جو به ٿي پوان نه، تڏهن به هن جي دل ڪونه کٽي سگهندس. پر پوء به تون ڪوشش ته ڪر پنهنجي ڀاء جي دل ۾ پنهنجي لاء همدردي ويهارڻ جي. وسائي هاڻي وقت اچي ويو آهي اڪبر خان جي دل تي ڏنڀ ڏيڻ جو، نه ڪي هن جي دل کٽڻ جو. ها ادي، ادو صحيح پيو چوي. هاڻي اڪبر خان جي اڳيان جهڪڻ معنيٰ پنهنجي بزدلي ظاهر ڪرڻ. جنهن شخص جي دل اسان جي طرف کان پٿر ٿيل هجي، اها ڪڏهن به اسان جي لاء ميڻ ڪونه ٿي ٿي سگهي. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء مان به وڃان ٿي بانو بيگم جي بي وسي ڏسڻ جي لاء. سڄي عمر ان مائيء جو ڪنڌ اسان سان مٿي رهيو آهي، پر اڄ مان ان مائيء جو جهڪيل ڪنڌ ڏسڻ ٿي چاهيان. وڃ وسائي وڃ. اها ئي مد ملهار اٿئي بانو بيگم تي وسڻ جي. وڃي وس ۽ اهڙو وس جو نه ڦڙي نه وڏ ڦڙو، رڳو ڳڙو ئي ڳڙو. ائين ئي ڪندس راڻا، ائين ئي ڪندس. هڪ ته وسائي وسي ڪانه. جي وسي ته ٻين لاء رحمت ئي رحمت، بانو بيگم لاء زحمت ئي زحمت. ادا سائين تو ته پيٽرول کي ئي باهه ڏئي ڇڏي. هاڻي اڪبر خان ۽ بانو بيگم کي پنهنجي ئي گهر ۾ لڪڻ جي جاء نه ملندي. تڏهن ته چوندو آهيان گورام. ته وسائي جي وس کان خدا پناهه ڏي. هڪڙو ته وسي ڪونه، جيڪڏهن وسي ته نه ڦڙي نه وڏ ڦڙو، بس ڳڙو ئي ڳڙو. مٺل خان! دردن جو درياء. ماسي، آخر ٻڌاء ته سهي، نماڻي کي ٿيو ڇا آهي؟ اوچتو اوچتو طبيعت خراب ٿي وئي اٿس. ماسي، متان ٻڌايو اٿئي ادا کي، جيستائين ادا مٺائي نٿو گهرائي نه، اصل نه ٻڌائجانسي. اڙي مٺائي کي ڏٺو اٿئو يا مون کي ڏٺو اٿئو؟ ٻڌاء ڇا ڳالهه آ؟ سلطان پٽ، نماڻي ماء ٿيڻ واري آ ۽ تون پيء. ڇا؟ ها پٽ، هاڻ هن گهر ۾ جلد کان جلد نئون مهمان اچڻ وارو آهي. هاڻ توکي پنهنجي سوچ بدلي ڪرڻي پوندي. پنهنجي لاء نه ته پنهنجي ايندڙ اولاد لاء. بابا، سلطان ڪڏهن به پنهنجي سوچ تبديل نه ڪندو، پر پنهنجي اولاد کي به پاڻ جهڙو ڪندو. ظاهر آ ڀاڄائي، شينهن جو پٽ شينهن ٿيندو آ، گدڙ ڪونه ٿيندو آ. هي ته گدڙ ڪونه ٿيندو، پر سلطان کي پنهنجي سوچ بدلائڻي پوندي. پنهنجي اولاد جي لاء سموريون ڏنگايون ڇڏي سلطان کي گدڙ ٿي رهڻو پوندو. چاچا عيسيٰ، گدڙ ۽ ادو سلطان ٻڌو ڪونه ٿئي؟ مريا مريا پر ڊڀ نه چريا. هاڻي ڊڀ توهان کي چرڻا ئي پوندا. گهڻو ئي پرايو رت پيتو اٿو. ادا، اها ڇوڪرن سان ڳالهه ٿو ڪرين نه ته منهن ئي خراب ٿو ٿي وڃين. ماسي، تون ۽ چاچو جيئن چوندؤ نه ائين ئي ڪندس. اڄ دل کي خوشي ملي آ. خوشي ۾ زهر نه ملي آ. گلو! هي وٺ 1000 رپيو، پوري ڳوٺ ۾ وڃي مٺائي ورهاء. ادا، ڳوٺ واري دڪان تي مٺائي مستي پيل آ، چئين تون اها وٺي اچان؟ ادا گلو، پتاشا ته هوندا نه، انهن جو پورو پاچڪو ڀرائي اچجانء. نه پٽ، هينئر مٺائي ورهائڻ جي ڪا به ضرورت ڪانهي، نه ته اڪبر خان سمجهندو ته منهنجي ماتم تي پيا خوشيون ملهائين. عالم خان، ڇا ڳالهه آ؟ ڇو پريشان آهين؟ پريشان نه آهيان، واٽ پيو ڳوليان، واٽ. ته هن مهل ريس جي نياڻي ۽ منهنجو سوٽ پنهل ڪٿي هوندا؟ پوء ادا لڳندو پيرو. هي سموري راند پراڻ جي رچيل آهي ۽ مون کي پوري پڪ آهي ته سلطان به ان سان گڏ آهي. ٻنهين ئي گڏجي ريس جي عزت کي بدنام ڪيو آهي. دل ۾ نه ڪجو عالم خان، پر انهن کان وڌيڪ رئيس جي بدناميء ۾ ته توهان جي سئوٽ پنهل جو هٿ آ. مٺل خان، تون ڇا ٿو سمجهين ته مان پنهنجي سوٽ کي بچائڻ جي لاء سلطان ۽ راڻا تي الزام هڻي رهيو آهيان؟ نه مٺل نه، مان ته صرف رئيس جي نياڻي تائين پهچڻ لاء واٽ ڳولي رهيو آهيان ۽ مون کي قسم آهي پنهنجي پيدا ڪرڻ واري جو هن مهل ته مان پنهنجي سوٽ سان به ڪا رعايت نه ڪندس. جڏهن مون کي پنهنجي جان کان وڌي ريس جي عزت پياري آ ته پوء ٻئي جي جان منهنجي سامهون ڪهڙي معنيٰ رکندي؟ جڏهن سمجهين ٿو ته ان ڪم ۾ سلطان ۽ راڻا جا هٿ آهن ته پوء ڇا اسان پنهل ۽ مومل کي موٽائڻ ۾ ڪامياب وينداسين؟ اڃا اهڙو ماء پٽ ڄڻيو ئي ناهي، جيڪو عالم خان کي مات ڏئي. عالم خان ته اهو درياء آ، جتان وهي اتان واٽون ٺاهي ۽ ان وهڪري ۾ سلطان ۽ راڻا جهڙا ڪيترائي وهي هليا. ادا پوء هاڻي ڇا سوچيو اٿو؟ بادل، تون ۽ مٺل گڏجي راڻا ۽ سلطان تي ڪجهه ڏينهن نظر رکو. گدڙ جي هميشه فطرت هوندي آهي ته اهو شڪار ڪري ان کي لڪائيندو آهي ۽ جڏهن خطرو ٽرندو آهي ته ان جو رخ ڪندو آهي. راڻا ۽ سلطان پنهنجي شڪار جو رخ ضرور ڪندا. مون کي ان جو پيرو ڌر کپي. ادا سائين تو ته هميشه اسان کي پنهنجو دشمن سمجهيو آهي. پر هاڻي ته خبر پئي نه ته تنهنجي گهر کي باهه ڪهڙي ڪنڊ کان لڳل آ ۽ پوء به توهان جون اکيون عالم خان طرفان پوريل آهن ۽ توهان هاڻي به هن کي پنهنجو سڄڻ ۽ اسان کي پنهنجو دشمن سمجهي رهيا آهيو. عالم خان جي سئوٽ غلطي ڪئي آ راڻا خان ته ڇا ان ۾ عالم خان جو هٿ آهي؟ ٻيو ڪنهن جو هٿ آ ادا سائين ڪنهن جو آ؟ ان ڏينهن اسان انهي وڏي بدنامي کان بچي سگهون پيا جيڪڏهن اسان پنهل ۽ مومل کي موٽائي اچون ها ته. پر عالم خان، عالم خان ته ادا سائين سڀني جي منهن ۾ ڌوڙ وجهي ڇڏي. غلط! تون عالم خان مٿان اڃا الزام پيو هڻين. جيڪڏهن منهنجي ڳالهه تي يقين نٿو اچيو ادا سائين ته توهان گورام کان پڇو ته انهن ڪيئن عالم خان اسان سڀني کي بيوقوف بنائي پنهنجي سئوٽ کي ڪڍي ڇڏي. ڇا؟ عالم خان مون سان ائين ڪندو؟ رئيس اڪبر خان، جنهن طرف کان عالم خان ۽ ان جا ڀاء بيٺا هئا، مان به اتي وڃي بيٺس. پر هن مون کي زبردستي هٽائي ڇڏيو ۽ عالم خان جي سڄي رات ان پاسي ڏانهن اچ وڃ لڳي پئي هئي. مون کي پوري پڪ آ ته ان عالم خان پنهنجي سوٽ کي ٻاهر وڃڻ جي واٽ ڏني هوندي. صرف واٽ نه ڏني اٿئي ادا سائين، هنن کي ڪڍي ڪيڏانهن گم به ڪري ڇڏيو اٿئي ۽ اها سڄي عالم خان کي خبر آ. پر جيڪڏهن ادا سائين اوهان اجازت ڏيو ته مان پنهنجي نياڻيء کي. ڪني آهي ڪني، نياڻي ناهي رهي راڻا خان. ادا سائين مومل اسان جو رت آهي، هن گهر جي عزت آهي، هن کي ورغلايو ويو آهي. ڇا هن جي هڪڙي غلطي جي ڪري اسان هن سان سڀ رشتا ٽوڙي هن کان منهن موڙي ڇڏينداسين؟ جيڪڏهن توهان سمجهو ٿا ته واپس اچڻ کان پوء مومل جو رشتو ڪٿي نه ٿيندو ته ادا سائين مان اوهان سان واعدو ٿو ڪيان ته ڌيء مومل کي مان پنهنجي گهر جي زينت بڻائي وٺي ويندس. مان پر پنهنجي نياڻيء کي، پنهنجي نياڻي کي ادا سائين سزا ڪونه ڏينداسين. ادا، اها ڳالهه ته مان به اڪبر کي چوان ٿي ته هو اسان جي جگر جو ٽڪڙو آهي. پهريان ڪاوڙ ۾ اچي مومل کي اسان سزا ڏني ته سڄي زندگي اهو ڏک نه ويندو. ڀاڄائي مان واعدو ٿو ڪيان ته مومل کي ڪجهه به ڪونه ٿيندو. سزا انهن کي ملندي. جنهن هن کي ورغلايو آ. باقي صرف ادا سائين جيڪڏهن اجازت ڏئي ته مان پنهنجي نياڻي کي ڳولڻ جي ڪوشش ڪيان. اجازت آهي ادا توکي منهنجي طرف کان اجازت آهي. هاڻي مومل جي واپس اچڻ سان ڇا منهنجي عزت موٽي ايندي؟ ٻڌايو. ادا سائين جنهن کي تون ڪني مڇي سمجهي تلاء مان ٻاهر ڪڍي اڇلڻ چاهين ٿو ان کي مان پنهنجي گهر جي زينت بڻائيندس. ادا سائين توهان جي بدنامي مان پنهنجي مٿان کڻندس. اوهان تي ڪو آڱر کڻي اهو مون کان هرگز برداشت نه ٿيندو ادا. ڇو ته ادا سائين مان تنهنجي عزت خاطر ڪجهه به ڪري گذرندس. ڪجهه به. ٿو ڪوئي ڪنهن سان. آهي لهر لهر ۾ لقا، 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 هيء دنيا، هيء دنيا.